سلام نعخاتكم እግዚአብሔር ሰናዩ ክብሩ ንዕኡ ይኹን ስለትኹሉ አባና ዝገብሮ ዘበለ ዝረአን ዘይረአን ኩሉ ጽቡቕ ተግባራቱን አምላኽ ምስጋና ይኹን ከምቲ ልሙድ እምበኣር ናብቲ ዕለታዊ መደባትና ክንሓልፍ ማሕበር አምላኽን አገልግልታን ብዝብል ናይ ሎሚ ድማ ፍርድን ፍትሕን ሚዛንን ናይ እግዚአብሔር እዩ አርእስትና ክኸውን ፍርድን ፍትሕን ሚዛንን ናይ እግዚአብሔር ኣብ መጽሓፍ ቅዱስ ከነንብብ ከለና ፍርድን ፍትሕን ሚዛንን ናይ እግዚአብሔር ምዃኑ ኢና ንርኢ እሞ ሰብ ኣብ ፍርዲ ኣብ ፍትሒ ኣብ ሚዛን ከመይ ከም ዝዕምፅ ፍሉጥ እዩ ስለዚ ንኸይንዕምፅ ቃል ኣምላኽ እንታይ ምህረና ብፍላይ ኣብ ፀፍሒ ኣገልግሎት ንርከብ ንሰባት ከነተዓረቕ ድዩ ክንሽምግል ከለና ክንህቦ ዝግባአና መምርሕታትን ኣገባባትን ክንሕዞ ዝግባአና ከዓ ፍልጠትን ይጠቕመና እዚ ትምህርቲ ዝሞ እስከ ተኸታተልና ንስማዕ እግዚአብሔር ተመስገን ይኹን ኣምላኽ ክምህረና ከዓ ንጸሊ ጎይታ ነመስግነካ ኣለና ስለ ህያው ቃልካ ተመስገን ስለ ንህይወትና ዝጠቅም ትምህረና ንስኻ ኢኻ እሞ ነመስግነካ ኣለና ሕጂ ድማ ፍርድን ፍትሕን ሚዛንን ብዝምልከት ብዛዕባ ኣብ ህይወትና ኣብ ናብራና ክንትግብሮ ዝግባአና ኣብ ቤተ ክርስቲያን ክንኮኖ ዝግባአና ገባባት ኩሉ ካብዚ ሓቂ ዝተማሂርና ርእስና በቲ ንስኻ ትልክዓና ኮይንና ክንርከብ ቃልካ ቅዱስ እሞ ብቃልካ ቀድሰና በሰዓት እዚ ንክብርኻ ዝኸውን ስለትዛረበና እውን ተመስገን ካብ ዘለዓለም ዘለዓለም ስምካ ይባረኽ ብሽም ኢየሱስ ክርስቶስ ኣሜን ፍርድን ፍትሕን ሚዛንን ናይ እግዚአብሔር እዩ መበገሲ ትምህርትና ካብ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 5 ካብ ፍቅዲ 19 ክሳብ 15 ዘሎ ክኸውን ከምዚ ድማ ይብል ነንብቦስ ከብሓባር መናይ ሽማግለ ከዓ ኢልዎ ሐዋርያ ጳውሎስ ንጢሞቴዎስ ብምስክር 2 ወይ 3 እንተዘይኮይኑስ ክሲ ኣይትቀበል ነቶም ሓጢአት ዝገበሩውን እቶም ካልኦት ምእንቲ ክፈርሁ ኣብ ቅድሚ ኩሉ ግንሓዮም ተቀዳዲምካ ከይፈረድካ ሓንቲ እኳ በድልዎ ከይገበርካ እዚ ክትሕሉ ኣብ ቅድሚ ኣምላኽን ኣብ ቅድሚ ክርስቶስ ኢየሱስን ኣብ ቅድሚቶም ሕሩያት መላእኽትን የማሕፅነካ ኣለኹ ብታህዋኽ ኣብ ሓደ እኳ ኢድካ ኣይተንብር ኣብ ሓጢአት ካልኦት እውን ኣይትፅንበር ንርእስኻ ብንጽህና ሓሉ ደጊም ስለቲ ከብድኻን ስለቲ ዝመላለሰካ ዘሎ ሕማመንሲ حدت ويني دعا امبر ماي تراي ايتستي حاتيات قالي سبات قهوديو نافردخ اي قدمهم ناي قالي قنا يصعبوميو كوم اخات سناي قبري قلوسيو تزاي قلوسون كسور اي كالونيو يبل قداماي تيموثاوس 5 معراف كاب 19 بزعباتي اب كبدو زمالالس حمام أمانغو حسب مسئلو أتو زبلو يمثل بسترفة تبدأ حريز الله قال تتحازي مالت حاتيات قالي سبات قهوديو نافر دخاء يقدمهم ناي قالي قناي صعبهم يوم كوم وخاء تسن ناي قبري قلوسيو تزاي قلوسون كسور أي كالون زي قال زي مستقادادي مكا بتهواخ أبحادو كايد كاي تنبر تقادادي مكاي تفرد بزبل مسؤوز خيد حساب الله أدلوخ أي تكبر إذا حق زي ممرحي بفلاي أبا قلقلوتن أبشم قلنا نركب سبات أزي أقداسي أبزا خفلي نباب زي كم زرع أنا يو حدا شو عته عبيت مخرطات زارب كله حواري بأولوس نرئي قداماي بمسكر كل توي سلسة انت زي كوينو كسي تقبل سلازي كسي خنقبل ترى أخوينو كل توي سلسة مسكر كل ركب علينا معليش أزي أبولي يخون أب حدش كدان ما مرحقو حدا أبولي كدان كريئنا أب حدش كدان كأي تلوت كالا أي تقادادين كا أي تفرد صار ساينة بي حانتو كا بدلو أي تكبر رابع عينة بي بتهواخ أب حدو كا إيدكا أي تنبر حامش عينة بي أب حاتيات كالوت أي تتسنبر شارشاي نتبي نرسخا بنسهنا حلو
ሻውዓይ መጠቃለለ ናይ ዝኽሉ ድማ እዚ ክትሕሉ ኣብ ቅድሚ ኣምላኽን ኣብ ቅድሚ ክርስቶስ ኢየሱስን ኣብ ቅድሚቶም ሕሩያት መላእኽትን ማሕፀነካ ኣለኹ ለካ ዓበ ማሕፀንታ እዩ እዚ ክገብር ከሎሲ በይኑ ከምዘይኮነ እግዚኣብሔር ይሪኦ ከም ዘሎ ጎይታ ኢየሱስ ይሪኦ ከም ዘሎ መላእኽቲ እውን ከቢቦምዎ ከም ዘለው ክፈልጥ ከም ዘለዎ ዓብዪ ማሕፀንታ ክህቦ ከሎ ንርኢ ሕራይ እምበኣር እዚ ሓቂ እዚ ኣብ ቃል ኣምላኽ ንጹርን ብሩህን እሞ ብርዝነት ከነስተምህረሉን ከነስተውዕሎን ቃል ኣምላኽ ይምህረና ማለት እዩ ሕራይ እምበኣር እቲ ኣብ መንጎ ክልተ ሰባት ንፍትሒ ንዕርቂ ንፍርዲ ዝቐርብ ሰብ ሓደ ማእከላዊ ፍርዲ ክህብ ምእንቲ ክኽእልሲ ከመይ ክገብር ኣለዎ ንዝብል ሕቶ ክንምልሽ ተደኣ ኮይኑ ሓደ 12 ነጥብታት ከቕርበልኩም እየ ቀዳማይ ትርእስቲ ሞንሓዞ እቲ ኣብ መንጎ ክልተ ሰባት ወይ ክልተ ጉጅለ ንፍትሒ ንፍርዲ ንዕርቂ ንሰላም ማእከላይ ኮይኑ ዝቐርብ ሰብ ከመይ ክኸውን ኣሎ ሓደ 12 ነጥቢ ክህበኩም እየ ቀዳማይ ፍርዲ ናይ እግዚኣብሔር ምዃኑ ክፈልጥ ኣለዎ ነፍሲ ወከፍና ፍርዲ ናይ እግዚኣብሔር ምዃኑ ክንፈልጥ ይግባአና እዩ ኩላህና ኣብዚ ንሰምዕ ዘለና ፍርዲ ናይ እግዚኣብሔር እምበር ናይ ሰብ ኣይኮነን ስለዚ እቲ ቀዳማይ ነጥቢ ፍርዲ ናይ እግዚኣብሔር ምዃኑ ክንፈልጥ ኣለና እምበኣር እግዚኣብሔር ክርስቶስ ኢየሱስ በዓሉ መላእኽቱ እውን ይጥሙትና ከም ዘለው ክነሰብህላ ኣለና ማለት እዩ በቲ ዘንበብና ካልኣይ ሕጊ ወይ ቃል ኣምላኽ ኣፀቢቑ ዝፈልጥ ክኸውን ኣሎ ከምቲ ፈራዳይ ክፈርድ እንተደኣ ኮይኑ ዓንቀፃትን ቁፅርታትን ክፈልጥ ዘለዎ ናይ እግዚኣብሔር ሰብ ድማ ኣብ ፍርዲ ክኣቱ እንተደኣ ኮይኑ ቃል ኣምላኽ ዘይፈልጥ ክኸውን ጌጋ እዩ ካህናት ካብቶም ፈረድቲ ሓደ እዮም እሞ ኣብ ብሉይ ኪዳን ካህናት ድማ ሕጊ እግዚኣብሔር ክፈልጡ ተፀዊዖም ኣለዉ ፍልጠት ስለ ዝኣበኻ ካህን ከይትኾነኒ ከኣብየካ ኢልዎ ኣብ ሆሴዕ 4 ምዕራፍ ቁፅሪ 4 ስለዚ ቃል እግዚኣብሔር ሕጊ እግዚኣብሔር ስርዓት እግዚኣብሔር ክንፈልጥ ይግባአና ስእልካ ህሩግ ኢልካ ኣብ መንጎ ሰባት ፍትሐኛን ፈራድን መዛንን ክትከውን ስለዘይከኣል እምበኣር ሳልሳይ ነጥቢ እንታይ ምእንቲ ማእከላይ ዘይውግን ዘየሻሩ ክኸውን ሲ ሰብ ጉዳይ ገጽ ንገጽ ከየቕረበ ናይ ክልቲኦም ከይሰምዐ ዘይፈርድ ወይ ዘይውስን ክኸውን ኣሎ ገለገለ ሰባት ቅድም ነቲ ሓደ ይሰምዑ ድሓር ነቲ ካልኣይ ከዓ ይሰምዑ ድሓር ንክልቲኦም የምፅዎም እሞ ከም እንደገና ዝሰምዑ ሰባት ኣለዉ ነቲ ሓደ ሰሚዕካ ነቲ ሓደ ከይሰማዕካ ፍርዲ ምሃብ ግን ጉጉይ እዩ እዚ ስሕተት እዩ ቀሲልና ከነብርሆ ኢና እሺ ራብዓይ ነጥቢ እንታይ እዩ ቅዱስ ክኸውን ኣለዎ ሰማዕ ክኸውን ኣለዎ ክብሪ ሰብ ዝሕሉ ክኸውን ኣለዎ ቅዱስ ክሰምዕ ከሎ ዘይግደስ እንተደኣ ኮይኑ ኣድህቦ ዘይገብር እንተደኣ ኮይኑ ሰማዕ ማለት ኮንሲደሬት ንሰብ ኣብ ግምት ዘእቱ ክብሪ ሰብ ዝሕሉ ክኸውን ኣገዳሲ እዩ እንተደኣ ቁም ነገር ዘይቆፅር ኮይኑ ዘረባ ናይቲ ሓደ ካብቲ ናይቲ ሓደ ብደገ ዝፈርድ እንተደኣ ኮይኑ ገጽ ሰብ ርኡ ዘዳሉ እንተደኣ ኮይኑ ክዳን ርኡ ወይ ትሕዝቶ ርኡ በበይኑ ዝገብር እንተደኣ ኮይኑ እዚ ኣብ ኣምላኽ ንፍርዲ ዘይበቑዕ ሰብ እዩ ስለዚ መበል ራብዓይ እምበኣር ቅዱስ ወይ ሰማዕ ክብሪ ሰብ ከዓ ዝሕሉ ሪስፔክትፉል ክኸውን ኣሎ ኦኬ መበል ሓምሻይ ዘረባ ዘስተውዕል ክኸውን ኣሎ ዘረባ ዘየስተውዕል ሰብ እንታይ ከም ተባሃለ ዘይጭምት ሰብ ፈራዳይ ክኸውን ኣይክእልን ስለዚ ቃላት ዝምርምር ክኸውን ኣሎ መንፈስ ዝመዝን ክኸውን ኣሎ ነጥቢ ዝሕዝ ክኸውን ኣሎ ወረቐት ሒዙ ነጥቢ ዝሕዝ ክኸውን ኣሎ ክሰምዕ ከሎሲ ኣይና እቲ ኪ ፖይንት እቲ ኣውራ መፍትሕ ናይቲ ዘረባ ክኸውን ዘለዎ
كل زرباتات أب حدا نطب مسبسحة كتر نفس كاليو سلازي زربات زستوعل قالات زمرمر منفس زمزن نطب زحز كخون له بسمعيت زخيت الأخوين تحدا ايموشنال ويد ما سمعيت أخوينو ناتزاربه بسمعيت وسط الأخوينو نفرد أيبك عني فلاي دك رسيو كابدك تبعتيو زيادة سمعيتها ويعني لازم بسمعيت تلافي كافر دختب تفكر يكون ما برشات شاي مسكر انت لوك حاتت على اللو مسخاخر زبلو خسمع نجارات زمزازن كأك خونا له إذا ما بل شاد شاي نتبيو ما بل شو عين نتبي فتحنا قنع زفرد قد سوري زيد دادو نعم لاخ زفرد خونا له من الباتي بدرارة به اللي خونا بتحسب قل فتحنا قنع كتكون سي كابتق مزوز أخا ربحة زيت انكفك تكون لك قد سب ريو زيد دالو ويعركنت بعركنت كتفرد يبلك زيادة سلا تحدث سلا زقربكات حدا خا سلا زيت فلطو خون يقولك فردي سلازي فتحنا قنع زفرد قد سبري زيد دالو نعم لاخ زفرد خون له ما بلش شامناي نتبي اتونكو حقاق حقن ناي مጨረሻ فرادن املاخ مخانو زفلت خون له ولا نسو تي زكالون تفرده ام مጨረሻ فراد ግን እግዚአብሔር ይምበር ሰብ አይኮንም ዝኾነ ውሳኔ እንተ ተዋህበ ግን ናይ መጨረሻ ሕቡእ ናብ ብርሃን ዘውፅእ ዘይተገልጸ ድማ ናብ ግልጽ ዘውፅእ በይኑ ኣቦ ብርሃናት እግዚአብሔር ጥራዩ እሞ ፍርድና ሙሉእ ክኸውን ስለዘይክእል ክሳዕቲ ዝርድኦ እዩ ክዛረብ ዝኽእል ክሳዕቲ ዝበፅሖን ዝበርሃሉን ጥራዩ ሰብ ክፈርድን ክዛረብን ዝኽእል ስለዚ ናይ መወዳእታ ፍርዲ ናይ እግዚአብሔር እዩ ሎሚ ኣብ ዓለም ኣብ ቤት ፍርድታት ጉጉይ ዝተፈርዱ ቁፅሪ የብሎም ፈራዶ ዋላ በቲ ተዋህቦም ሕጊ በቲ ዝረኸብዎ ጭብጢ ብዙሕ እኳ እንተ ተዛረቡ ግን ስቲል ጉጉያት ኮይኖም ክርከቡ ዝከኣል እዩ ዋላ ኣብ መንፈሳዊ ጉዕዞና ክንከይድ ከለና እውን ተጋጊና ክንፈርድ ከም ንኽእል ንፈልጥ ይግባአና እዩ ስለዚ ምልኣት የብሉና ይሰብ ፍርዲ ማለት እዩ መበል ታሽዓይ ነገር ምስ ተማጻረ ጉዳይ ምስ ተፈርደ እቲ ህዝቢ ምስ ረሲእ ዘየሻሩ ምስ ጽድቂ ምስ ሓቂ ደኣ ዝውግን ቁኑዕ ክኸውን ኣሎ ሓደ ግዜ ነገር ምስ ተወደአ ናይ ጽድቂ ተጣበቕቲ ናይ ሓቂ ወገንቲ ኢና ክንከውን ዘለና እምበር ስምዒታውያን ኮይና ስለምንታይ ከም ዝተፈርደ ክንብል እዚ ጉጉይ እዩ ምስ ጽድቂ ምስ ሓቂ ምስ ቅንዕና ኢና ክንውግን ዘለና ሕራይ እዚ መበል ተሻዓይ መበል ዓሰራይ ኣማኒ ምስ ኣማኒ ሓደ ዝኸሰሉ ጉዳይ እንተለዎ ኣብ ቅድሚ መንፈስ ኣምላኽ ዘለዎም ለባማት ሰባት እምበር ኣብ ቅድሚ ዓለም ክፋረድ ኣይግባእን ኣማኒ ምስ ኣማኒ ሓደ ዝኸሰሉ ጉዳይ እንተለዎ ኣብ ቅድሚ መንፈስ ኣምላኽ ዘለዎም ለባማት ሰባት እምበር ኣብ ቅድሚ ዓለም ክፋረድ ኣይግባእን ብዙሓት ኣመንቲ ተባሂሎም ነገሮም ናብ ዓለማውያን ናብ ቤት ፍርዲ ዓለም ዝወስዱ بمصحف قدس مسرت ጉጉያት حدار بزملكت ጉዳይ بزملكت አመንቲ ምስ አመንቲ ናብ አመንቲ ዳ ይخدو እምበር ናብ መንፈስ ዓለም ዘለዎም ብናይ ዓለም መምርሒ ዝخدو ፈጺሙ ከይድ ቃል አምላኽ አይፈቀድን ምክንያቱ ቤት አምላኽ ናይ ተሐቅ አንድን መሰረትን ካብ ኮነት ቤት አምላኽ ያ ንዓለም አብነትን መምርሕን ጽድቅን ፍትሕን ከተርኢ ዝግባእ እምበር እቶም ኣብ ዓመፅን ኣብ ሓጢአትን ዘለው ናይ ፍርዲ መለክዕ ክኾኑና ትክክል ኣይኮነ መበል 11 መበል 12 ቀረታ መንግስት አምላኽ ከመያ ትፈርድን ትጻባጸብን ድማ ኣብ መጨረሽታ ጸብጻብ ክንህቢና ማለት እዩ ከም ኣመንተ መጠን መንግስት አምላኽ ጸብጻብ ክትሓተነ ኣብዚ بحق ديو ويس
بزي حقي قمصيتنا وي قعصيتنا زخدنا يلي وي نصورنت زلو قداينا بزز ودا ايكونن منغست املاخون صبصابت منغستي مخانا كنفلط يغبانا نمزرزار زاكل حدا بحدا غزي خصع زلو كبرهالكم كفتني قداماي انتاي لنا نيرنا فردنا اغزابير مخانو زفلط كخون الله فردي ميزان فتحي نا اغزابير مخانو كنفلط يغباي اب زداغم معرف حدا 16 اب زيلواويان معرف 19 قزر 15 18 اب مصحف مثالي معرف 11 قزر 1 معرف 10 قزر 10 معرف 10 قزر 10 مثالي مالتي كم زبل تصحيفلو اسكي كم ببلكم كاب قال እግዚአብሔር استوعلو امونغو حواتكم زلو ነገር سمعوا إلو أمونغو سبن أمونغو حاون أمونغو مسؤول زلو غانا دما بقنعنا فردو نتن اشتون كم تعبي سمعوهم بر بفردي قطر يخم أي تدالو فردنا أملاخ يمو قصب أي تفرو أتي زبرت عكم نجر كا كسمعو ناباي أمسو يبل موسي أبزيلو أويان 19 زبولكم دما كاب قطر 15 بفردي أي تعمتو ندخا قصور إخا أي تدالوه نتسلطن دما قصور إخا أي تخبره نبس أي كادا بقنا عنا فرد كتحمل كا أب عبي أب هزبخا أي تزور ناب دمس أيكا أي تلعن أنا أجزي أبهري نحوخا بلبخا أي تطلع أيو نبس أيكاس بزعب حاتياتو خي تصور ما أنتي أتصبيك على بنحيو ندك هزبخا حنا أي تفدن أي تقيم نبس أيكا كم رأسخا فتو إذا أب حدش يكون أبولي كنان حكي أما مثالي خزن ببناي مثالي 10 حدا وطر حدا እንደገና معرف أسرع أسرع حسرته حساو ميزان أبقر مجزي أبير فنفوني قنع ميزان جنا به يبلو كلت عينة ميزان ميزانو كلت عينة مسفري زياتن كلتي آتن أبقزي أبير فنفونات يبلون استوعل كلهم حواتي لومي الميزان ولا أبنقدي انت لا تعمل صخوينكم زي أبكر مجزي أبير حاتياتي هراين بعد تخال أي تنتبي حقي ويقال أملاخ أتصبي وزفلت كخون الله أبكر أي زينا ما قال 10 كبر بعد تشعت تنبيبكمو زجرم حقي أو نركب مالتي انتايب يوسفات دما أبي يرساليم تقمت مليسو خا كبئر شبع حزو كسع كرن إفريم ناب مونغو حزبي وطه ناب እግዚአብሔር አምላኽ አቦ ታቶም ካ መለሶም አብ ተሃገር ድማ አብ ኩለን ተዓርዳ ከተማታት ይሁዳ አብ ከተማ ፈረቲ አቀመጠ ነቶም ፈረቱን በሎም ነቲ ትገብርዎ ዘበለ ጠምቱ ናይ እግዚአብሔር እምበር ናይ ሰብኣይ ኮንኩም ትፈርዱ ዘለኹም እሞ ንሱ ከዓ በቲ ናይ ፍርዲ ነገር ምስኻትኩም እዩ እምበኣር እስከ ፍርሃት እግዚአብሔር ይሃለኹም بار كفرت كل خا فرحات እግዚአብሔር كفرت كل خو فرحات እግዚአብሔር كلوني يحبر بار تطنققكم غبرو اب እግዚአብሔር املاخناس عمصان ادلو ገጽን مقبال ممالجا ወይ ጉቦን يلبون يوسفات دما اب يروساليم بناي እግዚአብሔር ፍርድን አባሲ ክፈርዱ ካብ ሌዋውያንን ካህናትን ካብቶም ሓላቆማይ ቤት አቦታት እስራኤልን ፈረቲ ሾሜ ناب يرساليم كأتملسو كمزي لدما أزازهم كمزي بفرحات እግዚአብሔር بأمنت بفتصم لبن أيو كبرنا أملاخ بعرف التات أملاخ زلنا خنكوني قبايو أبقى دماء قرنطة شدشتين كبر بعد تسقع شدشتين دما مباركة نجر عالم زي فرد انتلكم نوتهم نعقات أم محبر دو فرد تقبروهم يخوم يلو ما أنت خحفروكم يزبل زلخو حاو مسحاوي فرد الله إذا أكرمتهم زي أمنو
كم زدو آمن قطم آمنتي أحوات كفرد زخيل لبام حدا كواي بالكم بقال أملاخ بسول بمنفس كأ زبسلة تمكرز اللو سلازي مس أماني أب على ما ويان كيدو خفارت قال أملاخ شنت يزبلو جيجا يزبلو سالساي نتبي ما أكلاي كخون اللو زي وجن زي الشارو من أنت خون سب قداي قص نقص كيقربه زي سمع وي زي وسم كخون اللو وين أزيد ما أبقى حواريات أسران حمشتن كاب 10 أسران حدن أب قدامي تيموثاوس حمشاي معرف أسران حدن أب مثالي 10 قدر 10 أنتم بيبكم كانوا بوين قبل حواريات كانوا ببي أسران حمشتن حيالو معلت مسحالة فخانو بس أقريبا برنيك فيست أسكو بصحوه أو بزح معلت مسجبرو خاء ناب كساريا وردو أو بزح معلت مسجبرو خاء فيست أس نت نجوس ناي أولس نجار كمزيلو أزن تول فليكس بأسرو زحادة وسب أيابزلو نبي يرساليم كيدو خلو خاء لك أون تخاناتن أيهودن عبيت المسيوم نعو كفر دلمونني نتخصصي مسكسستو قص نقص دوكي بالكايو بتتخصصو كما تعري جزي خيهاب كايو تقراديم كان حدوكا حليف كام هاب سرعة روماويان كم زي كوند ما ملس كله تقرم سرعة مبارسكي أبزي مستعقبو كيدون قوخو نتصبحيتو أب منبر فردي تقميت نتسب أي كم تقو أززكو أتم كسس دو مسبولو جنا بجاك بناء أملاخهم زخانة نجار بأسي بزعب حدا موت بأولس جنا هياويو زبلو يسوس انت زي كوينو ناي كم مثل الناس قال خوف أقوى أيام سؤالون أنا خا بزي نجار زي زقابرون تج أنا قني نبي يرساليم كديب دو تفوتو إخا بزي نجار زي أبو أخت فرد بالكوا بأولس جنا أبك إسار كسا زمرمر من أنت خحلو يقباين مسبلة ناب كيسار كسع السدو كحلو أززكو تاسرعات روماويان أستبيلكم لادو تاسرعات روماويان سي أستبيلكم لادو تبقت سرعات أبقى الأملاخ كتاب تزقبقى حكيا مسك الأملاخ سلت السامع تلازي أما أصحاب مسالي 10 تقدم نقارو زفسس قنع يمثل تبع الجاراجنا مسيو أتصبيو يمرمرو لازم تقدم عايزة في السب ما بإذن خا بإذن خي تسمعك كذا تسمعكي نسو حقا خمس لك يا خالي كل سب بتملأ أي سلازم خونه سلازي نتي نجار كنسمع كلنا كم سمعت ترايدا هن النابلنا خنسمع عنبر فرد خين هب كنت انقطع يقبأنا بعال قداي كي مسئ سلازي تبع الجارا مس مسئيو أتصبيو تتبع لازم مرمر مو كتسمع تخيلي خا جن حزم بر أي تفرد كتسمع تخيلي أخي جن سمع بر أي توسني حرة قدامي تيموثاوس 15 حدا بقار بز مخنيازي تقراديم كاي تفرد زبلون تيموثاوس مو خمزيبل تقراديم كخي فرد كان حانت قابدلو خي جبر كان إذا ختحلو أكيد ما أملاخن أكيد ما خرصوص يسوسن أكيد متهم حريات ملاختني ما حتفنا كله زبلو بز مخنيازي رابع نتبي قدوس سمع كبر سب زلوا خون علوا سلازي انتاي مالتنا ينازي أبي يعقوب سالساي معرف انتاي بلنا أبتقن إنشاران زلوا أبو مفراس سرعاتن كل أكوي قبرن علمو ذات أبب زيا مدراويتن سقاويتن سيد أناويتن أنبر كابر على تورداي كوناتن مسبلة تانا إلى على أبب جنا قدم نسهتيا لحارون سلاماويت لأمتي سمع محراتن صبق فرنز ملأتن بزي زريتن بزي قبزنانيا نتهم سلام زقبرون تفرز كيف سلام يزرقهم يويلو بعرسي شار النت ما أملخ يكون شار النت ما أملخ أيكونن بعر سمع يبلنا له بإنجليزية considerate يزبل تاي مالتي considerate قدوس نايسب أخبروت زلوا كسمع كل شيء قمنا جرز قصر مالتي بزي زريت كايلة
إلو اللي بتصحف سلازنا إلى على طبب زلنا خنكون ترى أخوينو زي بحريات كنحز يقبلنا مالتي ويز بحريات زلوا إلى على طبب زلوا السبب حامشاي نتبي زربا زستوعل قالات زمرمر منفس مزن نطبز حز كون الله وين سأقول لما يبلنا أب قدامي سامي 10 شوعتنا 10 شمونتن فقدي تدقام بيبنا سأقول لما نقلعو مبقى تصبو زوقع سب رأيلي مو نابا يمسك لي بلوم شو حدا خبطهم أقوباز إنه هو ود إسي بعال بيت لهم فلات وقع رئي اللي هو بلو نسو برتو عجينا تواقع أسب أي مستوعال زربا داويت مستوعال زربا نير زربا خنستوعل أملاخي دقفن مبقر እግዚአብሔር መስኡ ዝኾነ ሰብ ዘረባ ይስተውዕል መንፈስ ቅዱስ ያስተውዓል ትዝገብረና ዘረባ خنستوعل ዝገብረና ረድኤት አምላኽ ስምዒታውያን ከይኮና ንስማዕ حراين بار مبل شاي نزقر مسكرنت سبات كقبل جزيه خيبال مسكرنت كنحز فقد أملاخ سلازي أبزداقم 10 شمونته أبزداقم 10 تشعته أماتوس 10 شمونته أب يوحنا شمونته مسكر كل توي سلسته كنقبل كم زلنا أبولينا بحدشين تصحيفوا له سلازي أب قدامي تيموثاوس 5 معرفة بتما بقى صحفنا دما مسكر كل توي سلسته أنت زي كوينو خصي تقبل له أب كلا كورنثوس 10 سلسته حدا دما اتممصي أباخاتكم سالساي غزي زربا زبله بأف كل توي سلسته مسكر يزقوم يللو سلازي مسكر كنسمع يقبانا شوعي قال سبري إذا يدالو خونا له فتحنيا خونا له كم زبلنا يتقالا ديم كاي تفرد تباهيل له أمون قحوات نقر كنسمع كلنا أدلو وقز كلونا يبلن هابتام كابدخا ويدما بخالق تسألي محبري خابك أي حبري كنفلي يبلن فردنا يكزابير أزي ودحنكم ويتا يبارككم أزي قال زي دقاقينكم سمعوه نبرخت كأخونكم أملاخ مسخهم يخو بروخ مشي